السلام علیکم۔ مارکا، اے ہن لگژری افطار بوفے، ٹھیک ہے نا سئیں؟ اے ݙیکھو جو اساں کتنے حصے اچ تقسیم تھیندا ویندے انسان، تقسیم در تقسیم در تقسیم۔ نال ہک ویڈیو لڳی پئی، ایکوں وی ݙیکھ گھنو، تے خزانہ سامݨے لاتے، ایکوں وی ݙیکھ گھنو۔ تے اور ایں لگژری بوفے کوں وی ݙیکھو۔ ماہ رمضان دا مقصد اے ہا جو انسانی وجود کوں بکھ ضرورت ہے تھوڑی ٻہوں، بھئی اگر ڈیلی دی بنیاد تے کوئی او بکھ برقرار نہ رکھ سڳے تو سال اچ ہک مہینے دا روزہ ہے، بھئی او بکھ برقرار رکھے، او بکھ دے جیڑھے فائدے ہن او انسانی جسم چاوے۔ تاں اساں کیا کیتے، سارا ݙینہہ دی بکھ تے شام دے جیڑھی افطاری ہے، عام روٹین دے ݙینہہ جیڑھی اساں غذا کھاندے ہیں، ماہ رمضان اچ اساں او پورے ݙینہہ دی غذا افطاری دے وقت کھا گھندے ہیں۔ تو او بکھ دا جیڑھا مقصد آ، او ختم تھی ویندے، او ہدف ختم تھی ویندے۔ ݙوجھا بھئی بکھ مرو تاکہ ݙوجھے دی بکھ کوں تساں محسوس کر سڳو۔ تو اساں خود بکھ وچ رہ کے، روزہ رکھ کے ݙوجھے دی بکھ ہی محسوس نہیں کر سڳے۔ اے تہاݙے سامݨے ویڈیو لڳی پئی، ایکوں ݙیکھ گھنو تساں، جو ہک مزدور بھٹھے دا، بزرگ ٻڈھڑا مزدور، او کیویں مزدوری کریندا پئے۔ اے وی اڄ دی تصویر، پکچر ہے، ویڈیو ہے، نہ کہ اے پچھلے زمانے دی ہے۔ اے مزدور وی اڄ دا ہے، ہنائیں ݙیہاڑیں دا ہے، جیڑھے ݙیہاڑیں اچ تساں اساں روزے رکھ کے تے بڑے معزز و محترم عبادت گزار بݨے پئے ہیں۔ اساں ہک ٻئے نال نہ اپݨی بکھ تقسیم کر سڳیوں، نہ تس تقسیم کر سڳیوں، نہ ہک ٻئے نال ݙکھ ونڈ سڳے ہیں۔ اساں صرف روزے رکھن تاں اپݨی مرضی نال، اپݨی انا نال اپݨے آپ کوں معزز